ڏي خبر مئا گهڻا ڪمايا آهن؟ آموٺو، وڏو نڀاڳو آهيو حاجي لڪڻ، وڏو نڀاڳو. سو نڀاڳي جي ڪنواري ٿڌي ٿي وئي. ڪنوار هئي يا چانهه هئي جو ٺري وئي، جو نه پيئندو ماڻهو. اي ادي سمجهه نه ڳالهه کي، معنيٰ گذاري وئي. انهي لڪڻ کي ڪو بلها کائي. کنيئي نه پرائي نياڻي جو سر. چڱو ٿيو ته ڪنوار گذاري وئي، نه ته انهي لڪڻ سان انهي ڪنوار جي زندگي تباهه ٿي وڃي ها. ۽ مڱڻهارن اهڙو هن لڪڻ سان حشر ڪيو جو مور لاء به کڻي ويس ۽ پنهنجو منهن صفا کٽ جي پاء جهڙو ٿي ويس. ۽ ان ڳالهه کي وٺ، اهو لڪڻ وري نه ڳوٺ جي زائفن کي پيو تنگ ڪندو. انهي لڪڻ کي ڇڏ، ادا ڀورل ۽ ادا نورل آيا هئي. ۽ اٿ، اهي نورل ۽ ڀورل وارا ڇو آيا ها؟ تنهنجي پڇا تي چون پيا ته اچي تي ڏاسا ڏي موڪلجانس. ۽ وري ڪهڙو کل مون کليو آ جو اهي نورل ڀورل وارا منهنجي در تي اچي بيٺا آهن. ڪو ته ڪم هوندن، تون ڇو ٿو ڊڄين؟ ۽ ڊڄان ڪونه ٿو. ڪڏهن ماڻهو ڀريء ۾ آ، ڪڏهن ڀاڪر ۾ آ. ۽ مون کي ان جي ڀاڪر جي خبر آ. ڀاڪر ۾ ڀري اهڙو ته زور ڏيندا آهن، اهڙي پيڙهه ڏيندا آهن جو ساهه سٿڻ مان هليو ويندو آ. پر ٻڌ، هيا ته ٿڌا نه. نرم هيا، هروڀرو واچون ويڪريون ڪري ڪونه پيا ڳالهائين. الائي ڪهڙو سٽ منهنجو اٿن، پر ڪير آ؟ ڳوٺ جي فقيراڻي آهيان، وينديسان. پرڻايا آهيو انهيء پليت کي. ڪٿي ڪونه پرڻيو نه نڀاڳ اهڙو آ جو رستي تي رڙيون پئجي ويون. رڙيون پئجي ويون؟ پر ڪيئن؟ ادي حاجاڻي منداڻي حاجي لڪڙ جنهن سان شادي ڪري پيو نه اها ڪنوار ويچاري گذاري وئي. ها؟ موئي جي کڙي نه ٻيو کڙي. نه ادي مانڌاڻي، رڳو کڙي مان ڪم ڪونه هلندو. سڄو موئي کي باهه تي سڪرائين نه ته پوء ڪو ان موئي جي ڳيچي مان نڀاڳ نڪري ته نڪري. اسان به وڏو ڪمال ڪيوسين. جيئن جو اسان کي خبر پئي نه ته شاديء ۾ ڪنوار مري وئي آ، اسان پويان پير ڪيا. متان اتفاق آ ڪنوار ٿلهي هجي ۽ ان کي ڪلهو ڏيڻو پئي، پوء وري وتون آ رستي تي چوندا ته هڪڙو ٿلها ٻيو رن مقام کان پري. باقي جيڪا مڱڻهار حاجي لڪڙ سان ڪئي نه، پتو هجيس ها ته اتي ئي ٻڏي مري ها نڀاڳو. اتي ئي سمجهي وڃو نه، جنهن سان مڱڻهار جٺ ڪري، اهو ڪيڏو نه پٽيل هوندو. مڱڻهارن جو پٽيل ڪڏهن به سائو ڪونه ٿيندو، ڪڏهن به سائو ڪونه ٿيندو. وري ڳالهه ٻڌائين، واپس پيا اچون ته تان جا مڙس اسان کي مليا وٽ تي. ها؟ ڇا پيا چون؟ ڇا وري ڇا چون ٿا، اسان انهن کي ڏٺو، اڻ ڏٺو ڪري ڇڏيوسين بس. ائين سمجهو سولي سنڌيء ۾ ٻڌايانو نه، اسان انهن کي لپٽي نه ڪرائي. منهن ته ڪنا ٿي ويا هوندن. اڳ ۾ وري ڪهڙو سهڻا شهزادا آهن. هڪڙي جو منهن مارنگ جهڙو آ، ٻئي جو منهن وري پاٽڙي جيڏو آ. هاڻي ٺهيو ٺهيو، ايترا به ڪنا ڪونهن اسان جا مڙس، گهڻن کان سٺا آهن. ٻڌ رس بتا ٻڌ، اديء جا ڪم، پنهنجي مڙس جي پران ٿي ڳالهائي، هل ته سهي اسان سان هيڏي بيواجبي ڪن، ادي وري هنن جي پران ٿي ڳالهائي. ها ادا ها، رڳو اسان جا مڙس ناهن، پر انهن سان اسان جا رت جا رشتا به آهن. سوٽ آهن سوٽ سڳا. سوٽ وجهن ٿا رڳو ٽوٽ. اهو ته ضرور سوچيندا هوندا ته ابتو ۽ سبتو ايڏا متبر ٿي ويا آهن، اسان کي ليکين ئي ڪونه ٿا. صحيح ٿو چئين ادا ابتا هجن مڙئي دوست. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.